شیخ صاحب، دگہ سوال، سوال اش کہ یک جنینے اگر فجر نماز بعد فاق بہ بیت تو آ روچگ داشت کن؟ جی، اے چیزا مردم بزاں، اے یک ادا دو مسئلہ کہ یکے ہما جنیں آدم کہ مثلاً فجر نمازا ساری پاک بو۔ جی۔ لہتے ہمے ضروری و المی سمجھی کہ گوشی من فجر نمازا ساری پاک بوتگاں، بلے من جان نششتم، نے روچگ نبی۔ بازینے نزاں۔ اے ضروری المی نہیں کہ مردم مثلاً یک جنیں آدمے فجر بانگا ساری پاک بو، آ جان ہر حالا بشودی پیسر کہ بانگ ببی۔ مسئلہ نہیں، مثلاً آئی دی فجر بانگا 10 یا 15 منٹ بچتا پاک بو، نیتا بکن روچگی، سحور بکن، آرامی گوما فجر بانگا چہ رند جان بشودی، آئی روچگی بی۔ اچھا۔ پرچا کہ روچگی وہد چہ فجر بانگا شروع بام دیگا۔ البتہ اگاں یک جنیں آدمے فجر بانگا چہ بعد پاک بو، پرچہ بام کہ داں روچگی وقت شروع ایں، جی۔ آ کہ چہ بانگا چہ بعد پاک بی، آ اے روچے قضائیہ بداری، اے روچا روچگ داشت کت نہ کن، پرچہ کہ روچگ وہد ساری شروع بوتا، جی۔ آ بام بانگ وہد ایں۔